لا اله الا الله محمد رسول الله. واش سي مليكه، واش تحوسي؟ هاي بث مباشره الزايله، علاش تعيطي لي؟ شكون هذه مليكه؟ مش عارف قسامه هذه مليكه كاع. هذه واحده اسمها مليكه، مكتوبه مليكه. شكون هذه مليكه؟ ما نعرفش قسامه، والله ما نعرف، خاطر شكون نعرفها ما نسبهاش. تعيط لي مباشر وراهي مليكه هذه. خليني نشوف هذا رقمها، وشكون هذه مليكه؟ هذه مليكه رقم في راسي. واش تحوسي؟ قدمي نفسك على المباشره وكان نبعث لك نحط التليفون تاعك على المباشره، قسم بالله نحطه 33 6 34 نزيد نكمل. اذا مدير ديوان رئاسه الجمهوريه، وزير الماليه الاسبق والمستشار في رئاسه الجمهوريه السابق، يعني مسؤول سامي في الدوله، منع من الدخول الى فرنسا لانه لا يحمل حجز او لا يملك حجز في الفندق ولا يملك اقامه في فرنسا. وهذا الشيء تافه وبسيط لانه غير صحيح. انا قلت لكم عنده زوج شقق اللي على بالي بها انا، عنده زوج شقق في باريس شاريهم من املاك الدوله كما المركز الثقافي الجزائري. من انت زاينه، انت تسمحي لي نتبع فيك، كنت تبعي فيا تعيطي لي على المباشره وكريفه يا المنتنه يا المصنانه، تعيطي لي على المباشر. هي قلت لي نتبع فيك، هذه ما هاني نسب فيك على المباشر وكان الناس سمعوا فيك مزيان ما باش نشكرك. تشكريني؟ نعم باش نشكرك. سكتي على جدنا الحلوفين على بلاد. اذا عبد العزيز خلف منع من الدخول الى باريس لانه ما عندوش اقامه، لكن هو في الحقيقه عنده زوج شقق في قلب باريس وقادر يروح يسكن في اي.